يار توتان گل کي گوهر گنج گهوريان گهور ٻئي، ڇن م جيئري نه ته جسم يا جان جهوريان جهور ٻئي. حسن ۾ حورن پرين جهڙا هزارين هٿ ٻڌن. حسن ۾ حورن پرين جهڙا هزارين هٿ ٻڌن، سج سڄڻ سان سونهن ۾ يا چنڊ توريان تور ٻئي. يار توتان گل کي گوهر گنج گهوريان گهور ٻئي، ڇن م جيئري نه ته جسم يا جان جهوريان جهور ٻئي. ملاح صاحب چئي ٿو، هڪ ته اولهه ڏي اوهيرا، ٻيو ته اولهه ڏي اوهيرا، ٻيو ته اوڀر ڏي اها. هڪ ته اولهه ڏي اوهيرا، ٻيو ته اوڀر ڏي اها. ڪنهن طرف منهنجا سڄڻ، چئو سير سوريان سور ٻئي. ڇن م جيئري نه ته جسم يا جان جهوريان جهور ٻئي. يار توتان گل کي گوهر گنج گهوريان گهور ٻئي. ملاح صاحب چئي ٿو، تون امل يا گل گلابي، هڪ بحر ٻيو باغ ۾. تون امل يا گل گلابي، هڪ بحر ٻيو باغ ۾. ڪيئن ڀلا ملندين بحر يا باغ ڏوريان ڏور ٻئي. ڇن م جيئري نه ته جسم يا جان جهوريان جهور ٻئي. يار توتان گل کي گوهر گنج گهوريان گهور ٻئي. هڪ ڀتر هن پير هيٺان، ٻيو ڀتر هن پير هيٺ. هڪ ڀتر هن پير هيٺان، ٻيو ڀتر هن پير هيٺ. ٻن اکين لئي ان منجهان ڀانيان ته گهوريان گهور ٻئي. ڇن م جيئري نه ته جسم يا جان جهوريان جهور ٻئي. اي يار توتان گل کي گوهر گنج گهوريان گهور ٻئي. آخر ۾ ملاح چئي ٿو ته هي ٻه احمد جا عرض آهن ته اچ يا آئون اچان. هي ٻه احمد جا عرض آهن ته اچ يا آئون اچان، ان منجهان ڪهڙو عجيبن ساڻ اوريان اور ٻئي. اي يار توتان گل کي گوهر گنج گهوريان گهور ٻئي. ڇن م جيئري نه ته جسم يا جان جهوريان جهور.